سلام كمية سمحو فتوات تخاتلتنا ببزلغمو سلام كخونو لكم نتمنخو أبنالو مرنا دما حد الزحوقوس بسرات قابي إرترا نسام عزير كابزلو سو دما أبي إرترا دما قرب لدرك نسان روع ساعدات بزي مقراس نخسر حد عاوي بروجكت ناتسر حيزر كابزلو زعباز دما حد عاوي حابرتا حيزلكم مسلخو بزعبو دما بحادو خينا خنرينا كابز موصع دما بريزدانت سياسة فركي أب جدا زنورم صانحيت عبي سم عادكم زفتصمو تقاليسلو زعباز دما عبيت حابرتا حيزلكم مسلخو بزعبو دما بحادو خينا خنرينا كابز موصع دما برهان دما بزعبا حيل دبيت حدا ملختي ندعلف يزركب زلو بزعبا زدما بحدو قينا هنرينا كم دما نزيومن كارم تصلو تحسطات يزلكم متيلخو كسامو داتاز فيديو حامكم زرحو شمو قدام بيدنا دما حيل دبيت دما بزعبا بريزدانت سياسة فركي مجلشا زحفصو عوت بزعبو دما حيل حدا عمريتان دا كفر يزركب زلو بزعبا زدما هاند فيديو يزلكم متيلخو اسكي نزا فيديو دما لايك مبرنج مرة وانا تقواس نقبصن حزقعا نسعدو خيدلو زخدو اللي زول بس قيلو يكونن مالت ترى مخاد يكونن حدا بريزيدنت ناي هاجر ايو عدت تقبر زلو تنقصون تقبلوه نمستنقصون مستو قدام مينستر ناي تعدون كراخبيو توهيلي حسب ازيو تحزز ولا زلهو ابو زحات معخن زينا خطري ويخم بي بي سي كن بدن بغير تنتينو ولا صبوا قبابلاون تغيرلو اب سعودي اب رياض مالتيو نالواش تحز ديسبلاي زغور لكم ساليز توسنه ملقت خحل في زول امنه لني ازي تقبابلا استغورلو اب غبص استغورل قبابلاون ريهم يهم دبلوماسي ارترا مس سعود طراح مس غبص طراح انت يكونه مس راشا مس چاينا مس كالوت هاجراتون نزمانات تعصي زنبره دبلوماسي ناي زهاجر حزي ببلحي ام فتحهم موبايزوي أبي أحمد أنا يوجد قداي مينستر هني لإرترا كسرة هنا من دولة الزارة وزنورة تم بكيرهم يمتو دراما تصاويتهم النزودي عبدوا كل حزون حقيو تصاويتهم اليوم برايم مينستر نا إثيوبيا خوينو وصا قداي مينستر نا إرترا أيبل عاوزين طريقهم نسكاي تسوقوا يخم كم زي مالته يتوهون ولا سلطان يبل كالي يبل دنقرنا نا أبي أحمد تتقيم إساس بدم بغيرو ناي دبلوماسي صقماتو فتحي عاوزيو إساياس زي مدنا قال نا أبي أحمد بدم بغير تصاويتلي كابز موصع دما مرس كيدا دما اتسمدو زبا انت زي فتر نيرو بزغنا ورار اب تقداي كفصم نيرو ينابل زركب زلو كمون بزعبا هلو كنتات ايثيوبيا نيرتان تግራይን حساباتو ناكافل زركب زلو بزعبا زدما حنتي فيديو هيزلكم مازلخو اسكي نفتا فيديو كحفكم علي بريتوريا بايدوي تدواري كخون زخل حزب تግራይ حيلي سكاب زلو طرحي حيلو مسانه تي دي اف مسانه بريتوريا اجريمنت بس كريستع يزلو دحيو ابي زدليو طرحي يسو ስለዝኾነ ሓይልካ ዓቂብካ መቸም በሓባር ኣብ ሓደ ቦታ ትነብር ህዝቢ ስለዝኾንካ ንግዚኡ ናብ ሓደ ሃገር ዘለኻ ስለዝኾንካ ሓይልካ ዓቂብካ ዓርስኻ ኺልካ ብመንነትካ መሰልካ ኢንተረስትካ ሒዝካ ዝግበር ኔጎሽዬሽን ታሽሙ ግቡ እዩ ምስ ብልጽግና ይኹን ምስ ግደፍ ይኹን ምስ ሱዳን ይኹን ምስ ዝኾነ ብዘይገድ ግን ኣብ ትሕቲ ብልጽግና ሓዲርካ ከዓ ጄኖሳይድ ዝፈጸመልካ ኣብ ትሕቲ ብልጽግና ሓዲርካ ብልጽግና ንትግራይ ክወርር ብዕዳም ማለት እዚ ጌጋ ጥራሕካ ይኾነ ገበን እዩ ትሪዝን እዩ ስለዚ ኣብኡ መንገዲ ዝኸዱ ኣሕዋትና ኣነ ብጣዕሚ ተጋጊዮም እዮም ዝብል እምነት እዩ ዘለኒ ሎሚ እውን ካብቲ ዝኸድዎ ዘለዉ ጥፍኣት ክምለሱ ይግባእ ዝብል እምነት ኣለኒ ምዚ ተተሓይዙ ምናልባት እቲኦም ምስ ህግደፍ ونصمدو يفطروا ولا وندي يوم زبال ጉዳይ ኣሎ ኣብ ትሕቲ ህግደፍ ዝሓደረها ሓይሊ እንተሃልዩ እዚ እውን ገበን ኣነስ ካብ ሎሚ ኣሰማዕኹን ህግደፍ ንትግራይ ክወርር ፃውዒት ዝገበረ ናይ ሕወሓት መራሒ ኣይሰማዕኹን ካብቲኦም ግን ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ግን ፌደራል ናብ ትግራይ ኣትዩ ያው ብልጽግና ፌደራል ማለት ይእተው ዝብል ፃውዒት ሰሚዐ كورر وني شباشب زلو نتግራይ ብልጽግና እዩ ትግደፍ ንትግራይ ክወርር ኣይዳሉ ንባዕሉ ከይወረር እዩ ሶ ኣነ ጽምዶ ዝሪዮ ዘለኹ ኣብ ክልተ ዘይተኣማመኑ ሓይልታት ኔሰሲቲ ዝፈጠሮ ጽምዶ እዩ ኣነ
ዝኾነ ናይ ሕወሓት መራሒ ከይዱ ንኢሳያስ ከምዚ ኸይለ እናበለ ከምቲ ጌታቸው ንኣብይ ከድንቆ ዝፀንሐ ተኣሽሙ ኣይረኣኹን ክሕሽከር ገለ ኣይረኣኹን እያ ማለት በቲ ንሪኦ እንዲና ክንፈርድ ዝግባእ ግን ብልፅግና ክወረድካ እንከሎ ስኢልካ ተወረር ዝበሃል ፕሪንሲፕል እውን የለን ወላ ምስ ሸይጣን እውን ሓቢርካ ዓርስኻ ክትምክት ኣለካ ብናተይ እምነት تا تمرت بحال نجار تزيد فتر بلسقنا already ورار مفات زمان يروح تقرأ زبل أمة اللني عند حتى عسينا خو نيرنا مسارحين رقبوا له من قدي خاي لوجيستكس نرقبوا له من قدي كم زي لنا عند حدا رجاجي تقول بلسقنا سامونه ونا متسبينا تقرأ وريرو والكايتون بالريفرندم غيرو زجبرو غيرو ده حرم مسلاني شيء من البات توم مسؤول له مسلاني كونيوم دليتهم نيرو نزي عبي جيجا فتيون زبل أمنتي زلني مسبل تقلنا يخون مس قدف سكاب حين الركب سكاب عبنا زدلدل زقبر نيغوشيشن قديت أيوها يدلي فلاي مس منجست إثيوبيا بريتوريا وعلي له بريتوريا وعليكم أمم بوكلته زواج أزنا بروح حيلتات استجبر وعلي حدا عرسو دوريو تحت حدا انتأتيو وعلي وين ترجم يقول عرسها خيلك مدرا يخوينك تنكرك كتصنح لك عند نص زي تجبر ياو كم تلومي نريو زلنا بزحك تصاوتلنا يزفتن بناتي ابنتهم نابد سبا خيلهم زلو لومي حزب تግራይ بزح تقبلنت كم زي رخون بتعمي نخبرهم زنبرو مرحتي نابي ريليفانس مخادم يحزنني تግራይ حيلي سينا مالتي كابز مصالما جنرال كفدانيو دما هاجر هنكوبنا زبولو زربا بزعبو دما يرمياس نات حسابنا كفل يزركب زلو اسكي سمينان ملس جنرال كفدانيو هاجر كنكون إنا قال زواصعنا ነገር የለን ኢሉ ስለዝበለ በትግርኛ ንዝገበሮ ቃለ መሕተት ገሊኦም በመሐረኛ ሀገር ክንከውኒና ይብሉለው ተጋሩ ኢሎም ሙሉ መዓልቲ ቆዝሙ ክበኹ ይውኢሎም አለው ንሳቶም ግን ጀነራል ክንፈዳኛው ሀገር ክንከውን ኢና ብምባሉ ክንድዚኡ ይዝበሉ አዳነች አበቤ ተደሊኹም ሀገር ኩኑ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ተደሊኹም ሀገር ኩኑ ክብሉ ከሎ ግን ምንም አይብሉን የምዞም ሰባት ዚያቶ ከመይ ዝርዳአኩም በፈላይቶም ገለገለ ተጋሩ ሓራ መሬት ጻርቃን ጌታቸው ገለ ትብሉ ዘለኹም በፈላይ ገለገለ ተጋሩሞ በፈላይ በጣም ይዝገርመኒ እንታይ እስኪ ይብሉ በሱሩላ አነ ኢትዮጵያዊየ አነ ለዓርሰይ ከም ኢትዮጵያዊ ለሐስባ ይብሉ ገርመኒ ይብጣኒ አቱም ሕፈሩ እስኻትኩም ናይ ግድን ኢትዮጵያውያን ንኹን እቶም ናይ ብልጽግና ጀነራል ይኹን አማሓዳሪት ናይ ከንቲባ አዲስ አበባ ሀገር ኩኑ ክትብለኩም ከላ አፍሩ ቁሩብ ኢትዮጵያውነት መሰረቱ ትግራይ እዚ ናይ ሓበሻ ህዝብ ባህሊ ክብርታት ኢትዮጵያ ከም ኢትዮጵያ እትፍለጠሉ ፍጹም መለለያ በታሪክ ትግራይ እዚ ኩንሱ ኢትዮጵያውያን በሐንሳብ ኮይኖም ምስ ብልጽግና ተደልዮም እናደረፉ ተደልዮም እናሰበኹ ተደልዮም ዋላቶም ጳጳሳት ናይ ጾሎትና ፍረዩ አብይ አሕመድ ስጋብ ዝብሉ ኣብ ልዕሊ ትግራይ ዕንወት ዘምፁ ንሶም ግን እዞም ንሕና ኢትዮጵያውያን ኢና ምስ ብልጽግና ኢና ንሰርሕ ትብሉ ዘለኹም ተጋሩ ንብልጽግና ፈቲኹም ከይኮነስ ንኤርትራ ከምቲ ኣብ ትግራይ ተፈጸመ ግፍዒ ክፍጸም ስለትደልዩ እዩ ወሓጥዋ كابز موصل دما برهانه دما بزعبا هايل ددبيت حدا ነገር نتزارب يزركب زلو بزعبا دما عند فيديو يزلكم متلخو اسكي نفتا فيديو كحلفكم ددبيت ميديا يقرا تحاتيتو كاو تعاريقو يلس صحيفو من يقرا تحات زلو هايل دي ويس انا ማለት بزي صحافكو ادي صريف ندبا غلبا شعبيا دولارات يخفلو يبا ديقالبا غلبا يلو شمي زتصلمو هايل دي
بزعوا ديو زي تحفكو صحيفكا قال لي لصلمنا هايلدي ويسان زي كون صحفات او ناصحفو شبات يدناغرولو اوكي شبات يدناغرولو زيرفور انا ابزح الساعات من عينت دفعتي تسفا يكون سبسانه سب يكون من عينت بيج سلالي اي تكتاتلو فيك يوم الى خنغركم يدلي تمو زلو تخفتم زلو تدلهم تخاتاتلوهم تدلهم ريبورت غورو فيك يوم يلكم تدلهم خع ان فولو ولو مسنا يعلكم مرجعي እና ኣነ ህዚ ልፋዓተይ እውን ሰብሳነ እውን ዝበሃል ፔጅ የብለኝ ካብዚ ሙፃል ድማ ሓደ ዘሕጉስ ዜና ካብ ኤርትራ ናብ ሰማይ ዝርከብ ዘሎ እሱ ድማ ኣብ ኤርትራ ድማ ቀረብ ኤሌክትሪክ ን24 ሰዓት ብዘይምቁራፅ ንክሰርሕ እንዳተሰርሐ ይዝርከብ ዘሎ እናተባህለ ይዝርከብ ዘሎ ዛዕባ እዚ ድማ ሓደ ሓበሬታ ሒዘልኩም መፅእ ኣለኹ እስኪ ናብቲ ሓበሬታ ክሕልፈኩም ዕዳል ኤሌክትሪክ ኣብ ኤርትራ እዚ ሓድሽ ስርዓት ዘርጋሐ ኤሌክትሪክ ድማ ሙሉ ብሙሉ ነቲ ፀገማት ናይቲ ኤሌክትሪክ ክፈትሕ ምዃኑ ዝግለጽ ዘሎ ሕፅረት ሓይሊ ኤሌክትሪክ ኣብተን ዓበይቲ ከተማታት ከይተረፈ ብእንበረ ምዕዳልን ኣብ ገለ እዋናት ድማ ንሰሙናት ምቁራፅ ክረኣዮ ከም ዝፀንሐ ዝፍለጥ ኮይኑ ኣብዚ ሕጂ ሰዓት ግን ሙሉእ ሕውየት ተገይርሉ ናብ ናይ 24 ሰዓት ምምንጫው ክሰጋገር ምዃኑ ዘጠራጥር ኣይኮነን እቲ ብዝሓለፈ ቀዳመ ሰንበት ዝወፀ ፀብፃብ ፕሮጀክት ቀረብ ኤሌክትሪክ ኣብ መላእ ሃገር ውሕስን ርጉእን ንምግባር ዝተበገሰ ምዃኑ ኣመልኪቱ ነይሩ ኣብ ቀዳማይ ገጽ ዝተባሃለ ምትካል ምንቅስቓስን እተን ናብቲ ሃገር 3 ጀነሬተራት ካብ 29 መስከረም መትሒዘን ስራሕን ከም ጀመራ ዝተሓበረ መንግስቲ ኤርትራ ንደረጃ መነባብሮ ህዝቢ ንምምሕያሽ ቀረብ ኤሌክትሪክ ንምርጋን ዝተመዝገበ ዓወት ድማ የውሃና ክብል ኤክስ ጽሒፉ እዩ እተን ኣብ በለዛ ነዊሕ ዕድመ ዘለዎን መደበራት ሓይሊ ኤሌክትሪክ ዝተተኸላ ጀነሬተራት ብድምር 22 ሜጋዋት ጻሕ ዘመንጭዋ ኮይነን እዚ መጠን ጻዓት ኣብታ ሃገር ጥሙር ስርዓት ተጸንቢሩ ክብል ኣካያድ ስራሕ ፕሮጀክት ምምሕያሽ መደባት ኤሌክትሪክ ሲቲ ኢንጂነር ኣብርሃም ዝገለጸ ኣብ ኤርትራ መስመር ኤሌክትሪክ ኣብ ሰፊሕ ከባቢታት ርሑቕ ገጠራትን ዝተዘርግሐ እኳ እንተኾነ እኹል ቀረብ ከም ዘይጸንሐን ኣብ ገሊኡ ድማ ንወሰንቲ ሰዓታት ዝበርህ ኮይኑ እቲ ፕሮጀክት ነዚ ንምፍታሕ ናይ 24 ሰዓት ውሕስ ኤሌክትሪክ ንምርጋጽ ምዃኑ የመላኽት ካብዚ ወፃኢ ድማ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ጅዳ ዝነበረ ምጻንሒት ብዛዕባ ድማ ዓበይቲ ምዕባለታት እናተሰምዐ ዝርከብ ዘሎ ብዛዕባ እዚ ድማ ሓደ ሓበሬታ ሒዘልኩም መፅእ ኣለኹ እስኪ ናብቲ ሓበሬታ ክሕልፈኩም ኮር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ጻውዒታት ኣቕሪቡ ይርከብ ኣሎ ኮር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ጅዳ ኣብ ዝጽንሐሉ እዋን ምስ ዝተፈላለዩ ሰበስልጣን ስዑድ ዓረብ ከምኡውን ኣገደስቲ ቦታታትን ምስ ዝተፈላለዩ ኩባንያታትን ርክባት ከካይድ ምዃኑ ብተወሳኺ ብዛ ሓበሬታ ተገሊጹን ተጠቒሱን ይርከብ ኣሎ ኮር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ድሕሪ ናይ ስዑድ ዓረብ መገሽኡ ናብ ካልእ ሃገር እውን ክገይሽ ምዃኑ ዝተረኽበ ሓበሬታ የመላኽት ኣሎ ኮር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ንጡፍን ሓያል መገሻን እዩ ተጸሚዱ ዝርከብ ዘሎ ናብ ግብፂ ናብ ሱዳን ናብ ስዑድ ዓረብ ድሕሪ ናይ ስዑድ ዓረብ መገሻውን ናብ ካልእ ሃገር ክገይሹ ሽሙ ፍትዋት ተኸታተልትና ናይ ልምዓት ነበረና ሓበሬታ ነዚ ምስ ነይሩ ክሳብ ቀጻሊ ብሓድሽ ዶሰን ንረኸብ ክንቪድዮ ብታኹም ላይክ ምባር ከይትርስዑ ሰናይ ግዜ